عجب جهڙي آ حقيقت حبيب جي. نڪي چئبو سو ڌڻي نڪي مخلوقا. شفق جي ساڃاهه جامع ليل نهار کي. بيت مبارڪ حضرت سلطان الاولياء خواجه محمد زمان قدس سره. يعني الله جي حبيب محمد صلي الله عليه واٰله وسلم جي حقيقت نهايت عجيب آهي. هن کي نه ڪو خالق يا مالڪ چئي سگهجي ٿو، نه ڪو وري کيس فقط مخلوق چوڻ گهرجي، بلڪه ان جو مثال شفق وانگر آهي، جيڪو ڏينهن ۽ رات جي گڏجڻ ڪري ظاهر ٿئي ٿو. بلغ العلا بڪماله ڪشف الدجيٰ بجماله حسن جميع خصاله صلو عليه وآله بلغ العلا بڪماله. تمام ايمان وارن کي رحمت للعالمين حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي ميلاد مبارڪ. من جانب جماعت لواري شريف.